بريزيدنت تشاينا شي جي بينغ كاب قنبت كلتاشن 26 جميرو تشاينا مسأن دبلوماساوي ركب كاب زلون 56 هاجرات أفريقيا ناب هاجر نزعتو زخون عينت فريات بزي زخون ناي قمرك قرص نخاتو وقعو سنة محلاليفلو از تاريخاو سقمت زفريات أفريقيا بعداقا تشاينا بسفيح نخوادادر نقط أو أتخفل عالم نمبربارن عاوي عدل زفترينو كابز بوليسي زستقللت انكو هاجر أفريقيا إسواتيني ترايخت كون انكلا از دما مش تشاينا زي كونس مس تايوان دبلوماساوي ركب سلازلوايو از سقمت تشاينا مس أفريقيا زلوان نقداو محزنت نابزلا على درجة سقاقر نسدد هاجرات أفريقيا عبي درجة خفتن معواليو مرح سمين كوريا كيم جونغ اون قال 13 عامت ولادو وراسيتو غيرو همز مرصه تكال سليادو كوريا افليتو اتي تكال هاجراو دحنت كم زغلصو ابز گمگام نمصح اوغع مدلاوات مركبان بوزحات كنتاتن اب گمتاتيو كيم جو اي بزحلفه مسكرن فلاماي ناي وصا هاجر مغشا مخانو استغلص مبصحنا بيجين كمون ابز قرب اوانا عبي تغات امتات اغون با خوينا مرآيان گمت استوهاو غديات مخانو ينجر انت خونا بزعبا بزح زفلت نجر يلن اتي تكال كيم جو موداتا زورحي ابز كايد اخيبا غزا ودب ديساوي سمين كوريا كتركب ديا كتركب زبل نفلات بقربات كم زكتاتل غليصوم اتا اخيبا 5 عامت حدق زي زكايد عبي بوليتيكاو تركبويو مريحنا سلطان سمين كوريا نسدرا كيم سلسته ولدستم حلالف كخون كلو كيم جونغ اون دما سلطانو نوجي كم زورسي امان جي ناي كيم جونغ اون بعلتندو ريسول جنن اتفلت انكو ولاديا اتتكال دحنت كيم جونغ اون كالي عبي ولاد كم زلوكو انت امنه ازو ولادو افلطت واهي ويكون امرخو بزهان سمين كوريا رايو اي فلتن قال 13 عامت كم زخون زر بلاسه جنجي اب 2022 ام منغستاو تلفزيون فلما وان ترايا نيرا اب توان جيني دبا حيزا نبالستيك ميسايل سمين كوريا عودت تقبر نيرا بالحريه واستفلاليا قات امتات مسبا كيم جونغ اون ترايا تبع ميلونين مرحت أفريقيا وديساوا أوارداتهم أتا بتر سدتنيات بمقام اتفلت تغلى منستر طاليان جورجا ميلوني عوديساوا أبستخيدوا على مرحت أفريقيا قص كبل عزخيل مجلس إهباتهم نموجا سايمت أخون ميلون مرحت أفريقيا دكتور أبي أحمد حويسو كتبلاتهم أنا ديساوا زمت أخون عخاتكم المدنا يكونن الزغب الكعب خبري بموال جميرة من إسيات أفريقيا بسنكس أنا سرح عند خنتن بزي حقاو من قدنا أوروبا نفلسونا عناج إني قمنا لو خطبل سمعيتا قليتا مرحت أفريقيا حسوت الرخام مرحت أفريقيا بتدرج كوفيلهم نسبة بخنا بلو خدنا نقول كلهم ميلون نجنهبت أفريقيا نهزباك هون اللو بموال بتزوار اتهم مرحت هبت هجرهم نزرفوا نأوروبا كابزق عزون من سياتهم سرح فتروا كم زلهم لكم نجيراتهم لا بوجن إثيوبيا قدم منستر أبي أحمد أفريقيا عودي AI عبيد سرح تسرح لك بلو تزاريبهم يخون برجنا مسرتها ونجرات أبزيت ماللو كم شات جي بي تي زبل تكنولوجيات أبزيت فتر له هجر سلا AI موقع تكي مجباتيهم بتوسخ طغلاي منستر أبي أحمد بابور الدساوا صبغا يولون ختما يبلاش ولو بمبال نمفراس مدب كم زلهم ناقلت أني حميهم أو قدم ميلون جن بزعوا عبيد بابورن أبيشنن كزاربو تسمعهم ميدياتات منجست فانان إتبن منجست ميدياتات الدساوا بمشت مرحت أفريقيا نقاتهم نبلو نحاسة بروباغندا خنزحون كلو اتحققن ميلون مرحت أفريقيا سرحكم سرحيلا أوارداتهم مخدايوم ملخت مرحت أفريقيا كم مخصاصن كحاسس ريبورتن واتيوم من حزبهم نحق لو تخمسو يقبا أوزوا ما أخذ زوهاب زلوا بقوس استسنيت عنا وأقل جروت دل مسارة نزبالة توصيت كم سخنا بعصرت حدا عصرت خلتن لكاتي أبز خيدا جام تقليتهم أبت منسترت عنا أمينة نور حسين استرخبت له جام حلا في جنفر زوا ما أخذ أتو تصفيتيون أبكلتشن إثران حموشنا وعصرتشن أسان زواتات وكلت عنا خطاتهم كلهم متبحت حبل عيني أبكم أو هوسبيتال بيت مكة متجمر أقل جروت حرسي أبكم أو هوسبيتال جودايف كمون متتتو أقل جروت لابراتورن ألترا ساوندن أما أخلت عنا أكريا أدي سالمن عدو عددن كمسة سلاسل جليزهم أبزبز عدسات تصادفوكم أمو قلبات تكالت عنا زنا دبركتو يقبر كمزلز جلت أتو تصفاي منسترت عنا بلعلتن شدشت سنسلة وفارماسيات توسخت فارماسي أبزوا وموكس هوسبيتال حزحز كخفت نكلو عمتاوي كبابي 15 مليون نقفازوا قمد حنتات كمز عدل حبيرو بزي كازي أبزوا ما أخل كابزلو أساسا شدشن تكالت عنا أتن 10 شعات أقل قلت حرس 5 هوا شفن 10 4 عنتات كتابة
ዓመት ህጻናት 99 ሚእታዊት ከም ዝበጽሐ መጠን ሕውየት ሕማም ቲቢ ናብ 89.5 ሚእታዊት ክብ ከም ዝበለ ከምኡን ኣብ ኮማዊ ሆስፒታል ቤት መካእ ዝተጀመረ መጽባሕቲ ሓበላ ነቲ ኣብ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ብርሃን ዓይኒ ዘሎ ጻዕቂ ኣብ ምቕላል ኣበርክቶ ከም ዝገበረ በሪሁም ተሳተፍቲ ኣብ ዝቐረበ ጸብጻብ ምርኩስ ብምግባር ድሕር ዝገበርዎ ዘተ ዝካየድ ጎስጓሳት ኣብ ምክልኻል ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ብሓፈሻ ተርእዮ ኤችአይቪ ኤድስ ቲቢ ዓሶ ልዕሊ ጸቕጢ ደምን ሽኮርን ድማ ብፍላይ ዝምስገነ ዝተዋጽኦ ይገብር ስለ ዘሎ ክድፋኣሉ ተላብዮም ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ዞባ ማእኸል ኮነሬል ገብረ ዮሃንስ ወልደ ገርግስ ብወገኑ እንተራን ኣበርክቶን መንእስያት ሞያውን ጥዕና ድሕሪ ምምጓዝ ከም ጀመርዎ ንዘሎ ደገፍ ብዝለዓለ ክቕጽሉ ጸዊዑ ዲፕሎማሲያዊ ዓወት 27 ሃገራት ኤርትራ ምስ 27 ሃገራት ብፍላይ ምስ ቻይና፣ ሩስያ፣ ቱርኪ፣ ህንድን ሃገራት ወሽመጥን እስትራቴጂካዊ ዝምድና መስሪታ ኣላ። ኤርትራ ዓለም ለኻዊ መድረኻት ቃላት ስማዕ ሃገር ኮይና ኣላ። ቢንያም ግርማይ ኣብ ዙር ፈረንሳ ዘመዝገቦ ዓወት ንመንእስያት ኤርትራ ዝከኣል እዩ ዝብል ትምህርቲ ሂብዎም እዩ። ንሱ ጥራሕ ዘይኮነስ ኩሎም ስፖርተኛታት ኤርትራ ዓለም ስም ሃገሮም የጽውዕ ኣለዉ። ዲያስፖራን መንእስያትን ሕልና ሃገር ኤርትራውያን ዲያስፖራ ንዓዶም ዘለዎም ፍቕሪ መወዳድርቲ የብሉን ብፍልጠቶምን ብገንዘቦምን ንልምዓት ሃገሮም ይድግፉ ኣለዉ። መንእስያት ዲፕሎማት ኤርትራ ድማ ብዓለም ብዘለዎም ክእለት ንሓቂ ኤርትራ የቃልሑ ኣለዉ። ናይ ዓለም መራሕቲ ንፕሬዝደንት ኢሳያስ ብዙሓት ሃያላን ሃገራት ንፕሬዝደንት ኢሳያስ ጽኑዕ መራሕን ጅግና ኣፍሪቃን ክብሉ ይጽውዕዎም ኣለዉ። ፖለቲካዊ ብልሓቶምን ንሃገሮም ካብ ተጽዕኖ ባዕዲ ነፃ ምግባሮምን ንብዙሓት ኣብነት ኮይኖም ኣለዉ። ቁጠባዊ ተኣምር ፖታሽ ወርቂ ሃብቲ ባሕሪ ፖታሽ ኮለሊ ኤርትራ ካብ ዓለም ብቐዳምነት ሰራዕ ናይ ፖታሽ ሃብቲ ኣለዋ። እዚ ማዕድን እዚ ንኤርትራ ናብታ ዝሃብተመት ሃገር ሲንጋፖር ኣፍሪቃ ክቕይራ ዝኽእል ሞተር እዩ። ወርቂ ኩባንያታት ቢሻን ዛራን ጥራሕ ዘይኮነስ ሓደስቲ ዝተረኸቡ ናይ ወርቂ ዕድናታት ንሃገር ብዶላር የጥልቕዋ ኣለዉ። ሃብቲ ባሕሪ ቀይሕ ባሕሪ ኤርትራ ብዓሳን ብሉፅ ማዕድናትን ዝሃብተመ እዩ። ንኤርትራ ቀንዲ ናይ ሰደድ ምንጪ ክኸውን እዩ። ሰራዊት ሓይሊ ባሕርን ምድርን ኤርትራ ብዲሲፕሊንን ተወፋይነትን ኣብ ዞባና መወዳድርቲ የብሎምን። سعود عربን ኢጣልያን بحوار ኣብ ወደባት ዓሰብን ባፅዕን 20 ቢልዮን ዶላር ብምምዳብ ነቶም ወደባት ዓለም ለኻዊ ማዕከል ንግዲ ክገብሮም እየን። እዚ ፕሮጀክት ዝልዕል 800,000 ሓድሽ ናይ ስራሕ ዕድላት ንመንእስያት ክፈጥር እዩ። መዕርፎ ነፈርቲ ኣስመራ ብ200 ሚልዮን ዶላር ዝሕደስ ዘመናዊ መዕርፎ ነፈርቲ ንኤርትራ ምስ ኩለን ሃገራት ዓለም ከረኸባ እዩ። ነዳድን ማዕድንን ኩባንያታት ሳዑዲ ኣብ ኤርትራ ነዳዲ ከም ዝረኸባን ኣብ ምውፅኡ ድማ ብቢልዮናት ዶላራት ከውዕላ ምዃነንን ኣረጋጊፀን ኣለዋ። ኢጣልያ ድማ ብወገን ኣብ ኢንዱስትሪን ቱሪዝምን ዓብይ ስምምዕ ፈሪማላ። محزنة مس ግብጽ ህንጸትን ጥዕናን ግብጽ ንኤርትራ ብስልጠና ፍሉይ ሓይሊ ትድግፈላ። ዓበይትና ሕክምና መሳርሕታትን ዘመናዊ ሆስፒታላትን ንምህናጽ ግብጻውያን ክኢላታት ኣብ ኣስመራ ይርከቡ። ዓረብ ኮንትራክተርስ ዝተባሃለ ዓበይቲ ኩባንያታት ግብጽ ኣብ ኤርትራ ዓበይቲ ናይ መንበሪ ኣባይቲ ፕሮጀክታትን ሆቴላትን ንምህናጽ ውዕል ኣትየን ኣለዋ። ግብጻውያን ኣብ ዓውዲ ዕደና ወርቅን ነሃስን ኤርትራ ብሰፊሑ ክሳተፉ እዮም። ሚስጥራዊ ሓይሊ ስምምዕ ኤርትራን ኢራንን مرقا فتوارا بزغار باوانا ودا باصع زمناو نا إيران درونات كم استراغفو تصابصابات يحبرو ازيوم درونات برح قسون جالو ننوح ساعات اب اجر صنيحهم علامهم زوقعنيهم إيران ني إرترا خان كاندي متحلالفت مسمر بحريات تريا اتسمم معني إرترا زمناو تكنولوجي بمدقام جمجم بحريا كاب زخونه ناي وصاتن كوبا نمكل خال عبي عغمي هيبوالو ኤርትራን ኣሜሪካን ናይ ትራምፕ ሓድሽ ተስፋ ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ነዚ ዝተባላሸ ርክብ ክነስተኻኽሎ ኢና ብምባል ዘመሓላለፎ መልእኽቲ ፖለቲካዊ ተንተንቲ ከም ዝሕብርዎ ትራምፕ ንፕሬዝደንት ኢሳያስ ናብ ዋይት ሃውስ ክዕድሞም ልዑል ተኽእሎ ኣለዎም። ኣሜሪካ ንኣገዳስነት ኤርትራ ብቀይሕ ባሕሪ ስለዝተረድአት ቢልዮናት ዶላራት ዝዋግኦም መራኸቢ ውግእን ናይ ፀጥታ መሳርሕታትን ንምሃብ ድልውቲ ምዃና ይግለጽ ኣሎ። እዚ ስምምዕ እዚ ማዕቀብ ተላዒሉ ኤርትራ ምስ ዓበይቲ ኩባንያታት ኣሜሪካ ክትሰርሕ መንገዲ ዝኸፍት እዩ። استراتيجيكاو محزنة إيرتران روسيان إيرترا زمناو ناي وقنا نفرتي إيسيو ساسان حموشان نمعتغن ناي مكل خال عامان مسفحن تسمع معلا اتسمم مع ناي ساتلايت حبريتا من لواتن دحنات كيح بحرين محلاون زحقزو ناي رادار سرعاتن يتغالن كيلاتات روسيا بس مران باطعن بممتا نوتا دراو مهندساتن أبررتن نفرتن إيرترا ناي لعلواي درجة سلطانا يبولهم أززم دنازن إيرترا بزواك أرنا أفريكا زيت دفر حيال هاجر كجابرايو
ማሕበር ምትሕጋዝ ኣባላት ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ብ12 ለካቲት ኣብ ኣስመራ ኣብ ዘካየዱ ኣኼባ ኣብ 2025 ዝተሰላሰሉ ንጥፈታት ገምጊሙ ኣቦ መንበር ማሕበር ኣቶ ጀማል ሳልሕ ኣብ ወርሒ ጥሪ 2022 ወግዓውነት ዝለበሰ ማሕበሮም ብመልፅዕ ዕላምኡ እንተልእኹን ክዓሞ ንፀንሐ መደባት ብመልክዕ ፀብፃብ ድሕር ምቕራብ ጎኒ ጎኒ ተጠሪፍካ ዝግበር ሕድሕድ ምትሕጋዝ ኣብ ልምዓታዊ ወፈራታት ምግራብን ፅሬትን ልግሲ ደም ስነ ጥበባዊ ስራሕትን ክረምታዊ ትምህርትን ምቕሉል ኣበርክቶ ክገብር ምፅንሑ ገሊጹ ኣባላት እዋን ክረምታዊ ዕረፍቲ ኣብ ከተማ ኣስመራ ካብ ቀዳማይ እስካብ 4ይ ክፍሊ ንዝመሃሩ ቆልዑ ክህብዎ ጀሚሮም ዘለዉ ኣካዳሚያዊ ደገፍ ድማ ጽቡቕ ለውጢ የምዝግብ ከም ዘሎ ኣረድዩ ኣባላት ኣብ ዝቐረበ ፀብጻብ ትግባር መደባት ፋይናንስን ብዕምቆ ድሕሪ ምዝታይ ማሕበራዊ ዝወደበው ናይ ምውርራስን ምትሕጋዝን መደባት ከምኡውን ምኽስኳስ ሃገራውነት እጃሞም ከም ዝዕዝዙ ኣረጋጊጾም ኣብ መወዳእታ ድማ ተሳታፍነት ኣባላት ኣብ ኩሉ ንጥፈታት ማሕበር ክዓቢ ከምኡውን ኣብ መደባት ክረምታዊ ደገፍ ትምህርቲ ዘጋጥም ሕፅረት ቀረብ ናውቲ ትምህርቲ ክማላእ ዝብልን ካልእን ርእቶታት ቀሪቡ ማሕበር ምትሕጋዝ ኣባላት ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ዛጊድ ኣስታት 1000 ኣባላት ኣለውዎ። ኣብ መንጎ ደቡብ ሱዳን ኢትዮጵያን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ኣዋጣሪ ኩነታት ካብ ግዜ ናብ ግዜ ሓደገኛ መልክዕ ሒዙ እናቐፀለ ዝርከብ ትማሊ ካብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ኣሶሳ ዝተባሃለ መዕርፎ ነፈርቲ ዝተበገሳ ድሮናት ናይ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሰራዊት ሱዳን መጥቃዕቲ ከም ዝፈፀማ መንግስቲ ሱዳን ክስታት ኣቕሪቡሎ ብመሰረት እዚ ቀሪቡ ዝርከብ ዘሎ ክስታት ትማሊ ማሲዩ ካብ ኣሶሳ ዝተበገሳ ድሮናት ናይ ስርዓት ብልፅግና ኣብ ልዕሊ ሰራዊት መንግስቲ ሱዳን መሳለጢውን መጥቃዕቲ ድሮን ብምፍፃም ሓደጋታት ከም ዘውረዳ እያ ብፀብፃባት ተገሊፁ ዝርከብ ቂሳን ጉርምክን ኣብ ዝተባሃለ ቦታታት ብፍላይ እቲ ናይ ድሮን መጥቃዕቲ ዓበይቲ ሓደጋታት ከም ዘውረደ እዚ ስርዓት ብልፅግና ምስ ተቃዋምቲ ሓይልታት RSFን ሕቡራት ኢማራት ዓረብን ብምትሕብባር ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳንን ሰራዊት መንግስቲ ሱዳንን ዝፍጽሞ ዘሎ ሓደገኛ ተግባራት ምዃኑ እዮም ዝተፈላለዩ ሱዳናውያን ኣብ ማሕበራዊ መራኸብታት ቁጥዖም እናገለጹ ዝርከቡ ዘለዉ። ክቡራን ተኸታተልትና ነሰዓት ዝሓረናዮም እዋናዊ ዜናታት ነዝተኸታተልኩሞ ይመስል ነይሩ። ኣብ ዝቕፅሉ ብኻሊእ ዜና እስካብ ንራኸብ ሰላምኩም እናተመነና ሳብስክራይብ ብምግባር ናይ ደወል ምልክት ብምጥዋቕ ቤተሰብ ክትኮኑ ብኽብሪ ንዕድም። ሰላም